بما مليح، ولكن الغالب الظن من العلماء، غالب ظن الأمة، غالب ظن كثير من الصحابة أنه ليلة 27. شو غير الشيء ثمن زوج إن النبي صلى الله عليه وسلم ترقبوها في العشر الأواخر، يعني 10 وطب، يعني 9 وطب. ومن بعد النبي صلى الله عليه وسلم بالحديث اثنين ترقبوها في أوتار العشر الأواخر. إذا ما ينقص 5 نبقي من 5، إط 21، إط 23، إط 25، إط 27، إط 29. إلا الحديث اثنين داغن وهو في صحيح البخاري قال ترقبوها في أوتار السبع الأواخر من رمضان. السبع الأواخر بدون 23. إذا نيت يعني إذا خاطي 29، خاطي 29. وبعدين الحديث اثنين يهضر النبي صلى الله عليه وسلم في ليلة 29 أمشي غفلنا في الناس الغاشية وتتقوم نارا ربما. ومن بعد ننسي يا رسول الله إيه سحبس من التراويح، إن ننسي هي رسول الله تسندي ليلة القدر، الناس ماشي تسندي ليلة القدر. إذا ينفع النبي صلى الله عليه وسلم يقيم الحساب ديال 25 لواحد 27 فقط ولا غير، ديال 25 لواحد 27. ومن بعد نرجح أبريل 27 يقول يقول وحدثنا إن شاء الله. ويعني أغي وفق رب العالمين سبحانه وتعالى يوكلنا تمحيو جميعا. وليلة القدر الشيخ خير من ألف شهر، من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. يزمر يوم مثلا ودي تساور من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه وسيزمرها. يزمر ودي يتساور تيطنين اللي يغفل صلاة التراويح، من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. هذه الصحرس، هذه الصحرس والسروح إن شاء الله. ليلة القدر من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. والفضل الزيز يعني ذا القرآن وخاصة الدعاء، الدعاء. ولكن لا قال هذاك يتولد إلى قد الشيء إلى السلطان إلى كاش حاجة ملموس مو يروح قدامك سوايع ماشي ليلة القدر. وفهم غير يعني لا قال العباد. نعم. فأنا ليلة القدر باش هذا من مليح سيس إلا قلت القرار ربي الرزق يظني. الله أكبر. خاطي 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 ماشي يظني، وإنما يقدر فيها الله تبارك وتعالى أقوات الخلق من العام إلى العام القابل. في قرن النبي صلى الله عليه وسلم يا رب العالمين قرض إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منزلين فيها يفرق كل إنا كنا منزلين فيها يفرق كل أمر حكيم من عندنا إنا كنا منزلين. فيفرق كل أمر حكيم يعني تسجى صغر ويطنين ما إلا يبغي وندي يعني الأرزاقية ستزيد العمر، لأنه لا مسائل من سأ في العمر. كان يثبت الحديث الصحيح في صحيح البخاري لكن بأن النبي صلى الله عليه وسلم من أراد أن ينسأ له في عمره ويبارك له في رزقه فليحسن إلى والديه. مش أنا تقصر الشيخ. نعم. لا تذكر الخرافات اللي طعنت عليك. خرافات لازم دي تبورة. أبدا ما في شيء تبدا خرافات، وإنما يستودع يون الدعاء ينس، وإن شاء الله الملائكة يطمني كل ما لا تدعو كل ما لا تبدل غروق رويح قارن اللهم أجب اللهم أجب، يعني وتخيبنا يا رب العالمين. وديطر جبريل عليه السلام ودطر يعني الملائكة والزين فكري إلا نسلم إلا يقوم يعني نحيا سنية يخدم العمل الصالح ليلة القدر من غير ماذا يريد الفجر قال سلام هي حتى مطلعي. يوم الدعاء نظام قز السيدة عائشة رضي الله عنها. السيدة عائشة يا رسول الله مقل مليح يعني تحري ليلة القدر يجوز باش هو هذا نقرا في مسألة اللي ولي كيقارن بالبدعة. عائشة الاستدلال الشيخ محل الاستدلال. عائشة تنسي يا رسول الله ما إلا تحس باللي ضيط الفلاني ليلة القدر، يعني تحس زعما غادي تجتهد الدين هي ليلة 27 النهار 25 هكذا قلنا صحابي أبي بن كعب مثلا. فالناس ما إلا تحس باللي يطمئن ليلة القدر. لا شيء العالي الدين يا رسول الله إن اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عني. الرواية 2 اللهم إنك عفو تحب العفو فاعف عني. هذه صريح ولا لازم يا ربي باب العفو حمر العفو تبض العفو عفويا عاود أزد شخص يا ربي أزيد ربي شي باب العفو تبض العفو عفوية. ما شاء الله. يا ربي شي باب العفو. تحمد العفو. تفوتو تحمد العفو عفوية. ما تدري ما يا شاء اللي الله. ولد يا اللي يا غرانا ولد. ويا غرانا. ما شاء الله ما شاء الله. نعم يا شيخ. ثورة نوض قريب نوض على العيد. نعم. في العيد انا ذكر انا غلف الامور ديال الحبوس. سنفند السفر ديال الفضاء خاطر ديك الشمال الفضران بوي الله العيد. سوف السفر 15 يوم سواء رمضان الله باش يبارك. يلحق. نعم. الحق وين وإن يحوج. كان على خلاف المذهب على كل حال، لأنه المذهب المذهب الإمام خاص. ولكن من باب لتحقيق التيسير المصلحة. لتحقيق المصلحة، لأنه مذهب الإمام أبو حنيفة، مذهب الإمام أبي حنيفة ما يبدو يونيزوم السمنزو يزمر يستدوار زكاة الفطر. يعني نتما قد دقينا أني المصلحة. المصلحة أني بالصواب أن يغال وجي خصنا وجي يحوجنا أس العيد أن يفرح أن انت ما يتمثل. بارك الله فيك. لأنه الويد الأصل يا شيخ، الأصل أن الرسول صلى الله عليه وسلم أغنوهم في هذا اليوم عن السؤال. أغنوهم يعني وثنسى جمال محتاجا وكنا دفغنا السنين العيد وذا نحافن وذا معنى كان في 15 يوم لهاد في ناس يقبل شرعي تقبل ان شاء الله. إن شاء الله. وخاصة انه الزكاة تيسوف غيون، ولكن نعلم المساجد الشيخ أن كيخدمن صراج نار ملايين يعني ذا السن 29 والبدون يعني غادي تسوفوا الزكاة حتى ليلة العيد بالذات وغادي تسوفوا الزكاة تسمى يعني على الإحصاء كل، فحتى ولو يونس يعني يعني يوينا هي العادة تركز طرو يعني قيمة كتاخذوا الفقير شاف المهم كنصاوب الله يبارك. ولا بداية يمكن مذهب الإمام مالك الشيخ نقارب باللي يعني زكاة الفطر أقبل انتظار العيد ولا حرج أتي السفر يوم يوم أو يومين قبل العيد. ونيتي السفر أقبل انتظار العيد، المهم أقبل انتظار العيد أتن تحسب الزكاة، والزكاة هي الفايدة القرآن السرد يعني الصيام البنادم الخصاصية إلا حتى كاين هما 100% يعني والدغري صغارة ولو كان سيدس ولو كان سطيطيس ولو كان يسلى الحاجة وربما معنا الغيبة وريسو الدار حاشاكم يعني السمع كذا. المهم لا كان الحاجة كاينة ربما تخرج شكا يعني الصيام البنادم. إذا النبي صلى الله عليه وسلم يجادل المسألة هي سيدنا عبد الله بن عباس يعني فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر مرضاة لله تبارك وتعالى وطهرة للصائم من اللغو والرفث وطعمة للمساكين. ثلاثة الحوايج الصربوط رب العالمين سبحانه وتعالى. خمسة السنة تسرد الصيام كاليالين ذا بإذن الله تبارك وتعالى جارك السيد رب العالمين يوكل لي وسم العيد ذا الجائزة في اسم النبي صلى الله عليه وسلم. خمسة الثلاثة السد الاحتياج من الفقير. ممكن يعني المذاهب المعاصرة قبل الوقت أبدل يبدي أفوس فغينس دي سوردين نرد القرآن. الله يبارك. تراجل الأصل زمن النبي صلى الله عليه وسلم وزمن يعني التابعين كذا إلى غاية يعني الإمام أبي حنيفة توسفا من طعام أهل البلد أربعة الأمداد أربعة مدن للنبي صلى الله عليه وسلم. ما تديش معي هناك مثلا بالتمر نغض الروز نغض السميد نغض ذبلول يعني الطعام أهل البلد أربعة ونتشميش هناك يعني تقريبا اين رايلين غير الكيلو و900 غير ما زوج كيلو و300 و400 اين راه يجمع يونا كاينه. ومن بعد كل يوم انت تقدر ولا من الناس يمكن يعني تقدر ما يبغى تيسوف الطعام سنقرا لا خافي لانه السنة النبي صلى الله عليه وسلم اكل الطعام، ولكن اريد الرضا في الغير انه لازم تسوفغن الطعام كان لازم تسوفغن السمين كان الرز كان كذا بصح بين الحاكم يقرر. بارك الله فيك. لا بارك الله فيك. ترى وصلنا قرار ولا شيء يعني وخدم ترى السنة النبي صلى الله عليه وسلم، ولكن سنين ورمنع ترى لانه لا العلماء بل اغلب علماء العصر اغلب علماء العصر يعني حتى الشيخ فرق المملكة العربية السعودية ويعنان في الهدي راه يبذلوه يعني الحاج ينتفع منه الفقراء ولو سيدريما، لانه يعني وفر باللي اجزلون مثلا سيني مليون ثلاثة الهدية الى غير ذلك وتصوتر الفعنسن. فاذا يدري اللي راه يفكيون الهدي خاصة البنوك تساوي تنغ البلاد الفقيرة وخاصة بلاد المسلمين. علماء العصر مرة ذي دري من يبقى ما تسد يعني الاحتياج من الفقير، اما خير لو كان ذي دري من أدية الشريخ من السن ولا ما إلا الشرطة خامس العشرة يقنطار من السمير وليقول غير التاجر ولا ربما وثني حتى القيمة نسن ناض واحد دور يتسوى السدن وتحقق طار فعلا البغية من النبي صلى الله عليه وسلم أنه تصفر يعني الفقير. يعطيك الصحة دكتور بوعلام، في المسألة خرصن تاكا يبدي تمسات تاكا الخضراء وإن شاء الله أزكي كان دقيقة أنه زكاة الفطر الفرضي كلا الشيخ أبشري قلان الحي وقبل انتظار العيد الدولة الكلفانية ولا اللي يصفها الزكاة الشراوي ذاك ولو كان الطوفان يولد إمير يعني. فلا كان على غرس بتفصيل أحكام ويعطيك الصحة صحة وإن شاء الله من من قبل هذا العيد دمر بوحدة السعدية إن شاء الله. وإيش مثلا نكون عندنا غير نوبة تدون بلكات المساتكين الدكتور بوعلام مع حد المشايخ إن شاء الله. قبل سنة النوبة كان كاس المغاولة l'adresse l'email تشرعيت @entv.dz أنا من نوبة تدون هذه قبل ربي رمضان ضربنا من سلطة الحسنات. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.